بسم الله الرحمٰن الرحيم سر آسا داستان ٻيو اڀرندي سج پرين جي نه پسنديون ٻيئي ڪڍي ڏج اکڙيون ڪانگن کي. شاهه صاحب ٿو چوي ته اڀرندي سج معنيٰ سج اڀرڻ سان پرين جي نه پسنديون جيڪي پنهنجي محبوب کي اکيون نه ٿيون ڏسن ٻيئي ڪڍي ڏج اکڙيون ڪانگن کي انهن توکي گهرجي ته اهي ٻئي اکيون ڪانگن کي ڏئي ڇڏ ڇاڪاڻ جو انهن کي عشق ڪرڻ جو ڪو حق ڪونهي. اڀرندي سج سان پرين جي نه پسنديون، ڪڍي کي ڪانگا نيوالا نيڻ ڏيان. اڀرندي سج سان پرين جي نه پسنديون، جيڪڏهن منهنجون اکيون سج اڀرڻ سان پرين محبوب کي نه ڏسن، ڪڍي کي ڪانگا نيوالا نيڻ ڏيان ته اهي اکيون آئون ڪڍي ڪانگن کي گراهه ڏئي ڇڏيان. اکڙيون پرين ري جيڪي ٻيو پسن، ڪڍي کي ڪانگن نيوالا نيڻ ڏيان. اکڙيون پرين ري جيڪي ٻيو پسن، منهنجون اکيون جيڪڏهن محبوب کان سواء ڪو ٻيو ڪنهن کي ڏسن، ڪڍي کي ڪانگن نيوالا نيڻ ڏيان، تو آئون ڪانگن کي گراهه ڪري ڏئي ڇڏيان. نيرا نائي نيڻ، نيئي آڇ پرين کي، ستر کاڌا کيڻ، جو ڏٺو منهن محبوب جو. صلاح ٿو ڏي ته نيرا نائي نيڻ، نيئي آڇ پرينء کي. پنهنجا نيڻ محبوب کي صبح جو ئي نيرن واري ٽيم تي ائين آڇ، معنيٰ تون پنهنجي محبوب جو ديدار ڪر. ستر کاڌا کيڻ، جو ڏٺو منهن محبوب جو. محبوب جو منهن ڏسڻ ڄڻ ستر طعام کائڻ جي برابر آهي. تن نيڻن ڪي نيران، جن ساجهر سيڻ ساڀيٽيا، جيء جسي ۽ جان، ڪر حضوري حج ڪيو. تن نيڻن ڪي نيران، انهن اکين نيرن ڪئي، جن ساجهر سيڻ سان ڀيٽيا، جن سويل ئي پنهنجي محبوبن کي سان مليا. جيء جسي ۽ جان، يعني سڄي جسم، ڪر حضوري حج ڪيو، يعني روبرو ديدار ڪيو، زيارت ڪئي. اکيون تان عيد، ڪانهي عيد اکين ري، خوشي ۽ خريد، ڳنهيو وڃن پاڻ سين. اکيون تان عيد، محبوب جو ديدار آهي ته عيد آهي، ڪانهي عيد اکين ري، خوشي زندگي يا اکين سان آهي، خوشي ۽ خريد، خوشي ۽ خريد، لطف، خوشي، خريد، ڳنهيو وڃن پاڻ سين ته محبوبن جيڪو آهي سو پنهنجو پاڻ سان مون کي ته مون کان ته اهي شيون جيڪي آهن سي جهڙيون ڇڏائجي ويون آهن، پاڻ سان محبوب وٺي ويا آهن. ڪي جو وڃي اڄ اکيون پسي آيون، سيڻن جي سهج لالون ڪيون لطيف چئي. ڪي جو وڃي اڄ اکيون پسي آيون، شاهه صاحب ٿو چئي ته اڄ اکيون جيڪيون آهن سو ڪا اهڙي شيء وڃي ڏسي آيون آهن، سيڻن جي سهج، سهڻن جي محبوبن جي صحبت لالون ڪيون لطيف چئي. موجون ڪيون لطيف سائين ٿو چئي. ڪي جو وڃي ڪالهه اکيون پسي آيون، لالون ڪيون لطيف چئي، جانب جي جمال، سي ٿيا نيڻ نهال، جني دلبر ديکيو. ڪي جو وڃي ڪالهه اکيون پسي آيون، ڪو ڪلهه وڃي اکيون ڏسي آيون، ڪو ديدار ڪري آيون، لالون ڪيون لطيف چئي، لطيف سائين چيو ته انهن موجون ڪيون، جانب جي جمال، محبوب جي جمال مان حسن مان، سي ٿيا نيڻ نهال، اهي اکيون خوش ٿيون، جني دلبر ديکيو، جن محبوب کي ڏٺو. ڪي جو ڪيڏانهن اکيون پسي آيون، تاڻين تيڏانهن پيون پاڻ مهاڙيون. ڪي جو ڪيڏانهن اکيون پسي آيون، ڪو ڪٿان ڪو اکيون ڪا اهڙي شيء ڏسي آيون آهن. تاڻين تيڏانهن پيون پاڻ مهاڙيون، پنهنجي منهن اوڏهين پيون انهن جي تاڻ آهي، اوڏهين انهن جي ڪشش آهي. ڪي جو ڪهين پار اکيون پسي آيون، هڪ ديوانيون دل ۾، ٻي اپر لڳين آر. تنهن کان پوء قرار، ستيون ڪين سيد چئي. ڪي جو ڪهين پار اکيون پسي آيون، هي اکيون منهنجون ڪو ڪنهن پاسي کان ڪا اهڙي شيء ڏسي آيون آهن. هڪ ديوانيون دل ۾، هڪڙو دل ۾ چريون لڳيون پيون آهن، ٻي اپر لڳ اپر لڳين آر، ٻي تمام گهڻي سڪ لڳين. تنهن کان پوء قرار ستيون ڪين سيد چئي. شاهه صاحب ٿو چئي انهيء کان پوء انهن آرام سان ستيون ڪونه. اکين کي اتوم، متان اتي اڙو، ڪنجي قرب ڪڙو، ٽيئي هٿ حبيب جي. اکين کي اتوم، اکين کي چيم، متان اتي اڙو، اتي نه ڦاسجو. ڪنجي قرف ڪڙو، ٽيئي هٿ حبيب جي. اهي قرف، ڪنجون، ڪڙائي سڀ محبوبن جي ئي هٿ ۾ آهن. اکڙ نعرو، مون آن پڇي نه ڪيو. وڃي اتي اڙيون، جتي چوڻ نه چارو. هينئڙو ويچارو، واٽون جهليو ونجهلي. اکڙ نعرو، اکين پيار، مون آن پڇي نه ڪيو، مون کان پڇي نه ڪيائون. وڃي اتي اڙيون، جتي چوڻ نه جار. اتي وڃي ڦاٿيون آهن، جتي ڪو چوڻ جي ڪا رستو ڪونهي، ڪا جاء ڪانهي. هينئڙو ويچارو، هاڻ منهنجي ويچاري دل، واٽون جهليو ونجهلي، هاڻي گس جهليو ڳري پئي. اکين پانهنجي مت، پاڻ سين پاڻ هي ڪي. اتي وڃي اڙيون جتي جان کپت، نه ڪا ڳالهه نه ڳت، جيء ڏني ريء نه جڙي. اکين پنهنجي مت، پاڻ پاڻ سين پاڻ ئي ڪئي، هي سڄو اکين پنهنجو پاڻ سان پاڻ ئي اها ڪئي جٺ ڪيون. اتي وڃي اڙيون جتي جان کپت، اتي وڃي پاڻ کي ڦاسايون جتي جان جو جيء جو جوکو آهي. نه ڪا ڳالهه نه ڳت، ڪا ڳالهه ٻولهه ته ٿئي ئي نٿي. جيء ڏني ريء نه جڙي، هي معاملو جان قربان ڪرڻ کان سواء نٿو ٺهي. اکڙين کي آهن عجب جهڙيون عادتون. سور پرائي ساٿ جا وڃيو وهائين. اتي لئو لائين جتي حاجت ناهي هٿيار جي. اکڙين کي آهن عجب جهڙيون عادتون. اکين کي حيرت ۾ وجهڻ جهڙيون خصلتون آهن انهن جون پنهنجون. سور پرائي ساٿ جا وڃيو وهائين. پرائي ملڪ جا جيڪو آهي سو وڃيو سور اتي وڃيو خريد ڪريو اچن. اتي لئو لائين، اتي پنهنجو عشق لڳايو اٿن، جتي حاجت ناهي هٿيار جي، جتي هٿيار جي مجال ڪانهي. اکين کي آهين وڏا واجهه ويڙهڻ جا، اڀيون منڊي مامرو جهيڙو نه لاهين، جيئن سي ڪڪر اڀ ۾، تيئن آگميون آهين، جڙ ڦڙ نه لاهين، وسن سانوڻ مينهن جيئن. اکين کي آهين وڏا واجهه ويڙهڻ جا، اکين کي ويڙهڻ جا وڏا فن آهن. اڀيون منڊي مامرو جهيڙو نه لاهين، هي مامرو کڙو ڪري هاڻ اهو جهيڙو لاهين ئي ڪونه ٿيون. جيئن سي ڪڪر اڀ ۾، جيئن آسمان ۾ ڪڪر، تيئن آگميون آهن، تيئن ائين ملهار ڪيو اٿن. جهڙ ڦڙ نه لاهين، وسن سانوڻ مينهن جيئن. هاڻ انهن جي حالت اها آهي ڪو جهڙ ڦڙ لهي ئي ڪونه ٿو، جيئن سانوڻ جو مينهن وسندو آهي تيئن رڳو وسن پيون، معنيٰ مسلسل روئن پيون. وسن ۽ ويسن ڏهاڙي ڏسڻ لاء، جيئن جيئن پرين پسن، تيئن تيئن نشا نينهن جا. وسن ۽ ويسن، روئن پيون ۽ خوش پيون ٿين، ڏهاڙي ڏسڻ لاء، پنهنجي محبوب کي ڏسڻ لاء، روز هنن جي اها عادت آهي. جيئن جيئن پرين پسن، جيئن جيئن محبوب کي ڏسن، تيئن تيئن نشا نينهن جا، تيئن وري عشق جا، محبت جا نشا جهڙا نوان پيا ٿين. جيئن جيئن ڏمر ڪن، تيئن نشا نينهن جا. محبت محبوبن، ماڻي مان معلوم ٿي. جيئن جيئن ڏمر ڪن، جيئن جيئن ڪاوڙيون ڪن، تيئن نشا نينهن جا، تيئن جيئن عاشق جيڪو آهي محبوب ڪاوڙ پيو ڪري، تيئن نشا نينهن جا، تيئن هن کي وري عشق جا نشا چڙهن پيا، خمار چڙهن پيا. محبت محبوبن ماڻي مان معلوم ٿي. محبوبن جي محبت ان ماڻي مان نازي ناز نخري مان ظاهر ٿي. ڏسي ڏسي آيون، توء تلاشون ڪن، ڍايون نه ڍاپن، ڪا جا اڃ اکين کي. ڏسي ڏسي آيون، توء تلاشون ڪن، بار بار ڏسي آيون، پوء به انهن جي تلاش اٿن. ڍايون نه ڍاپن، ڍء ٿين ئي ڪونه ٿو، ڪا جا اڃ اکين کي، ڪا اکين کي اهڙي ڪا پياس آهي. ڏسن ڏيهاڙي، توء ترسن اوڏانهين، آيا سڃاڻي، نيڻ نهاري پرينء کي. ڏسن ڏيهاڙي، توء ترسن اوڏهين، روزانه پنهنجي محبوب کي ڏسن پيا، پوء به هنن کي واجهائين پيا. آيا سڃاڻي، سهي ڪري آيا، نيڻ نهاري پرينء کي، منهنجون اکيون محبوبن کي کتيون ڪين کسن، ڪنهن جنهن عادت اڀيون. نيڻي جهيڙيو پاڻ ۾، ويڻي ڪين وڙهن، اکين ۽ پرين پوري پاتي پاڻ ۾. هڪڙو منظر پيو ٻڌايان ته کتيون ڪين کسن. هي کتيون آهن جيڪي اکيون نه کوڙيون آهن، ڪيئن نه کسن، پري ٿين ئي ڪونه ٿيون، هٽن ڪونه ٿيون، ڪنهن جنهن عادت اڀيون، ڪا انهن ۾ ڪا اهڙي عادت آهي جو ان ۾ بيٺيون آهن، معنيٰ اکيون اکين سان مليون پيون آهن عاشق ۽ معشوق جون. نيڻ جهيڙيو پاڻ ۾، هي نيڻن پنهنجو پاڻ ۾ جهيڙو شروع ڪيو آهي، ويڻي ڪيئن نه وڙهن، زبان سان ڪجهه ڳالهائين ئي چون ئي ڪونه پيا، اکين ۽ پرين. پوري پاتي پاڻ ۾، منهنجي اکين ۽ محبوبن جي اکين پوري پاتي پاڻ ۾ مڪمل عشق جي رسم ريت ادا ڪئي. کتيون ڪين کسن، ڪنهن جنهن عادت اڀيون، پيون پچن پر ۾، کوري جيئن کامن، لاٽون ڪيو لوسن، لالڻ لاء لطيف چئي. کتيون ڪين کسن، هي اکيون منهنجون جو ان ۾ کپي ويون آهن، تنهن کسن ڪونه ٿيون، رڙهن ئي ڪونه ٿيون، ڪنهن جنهن عادت اڀيون، ڪا انهن ۾ اهڙي عادت آهي، ان ۾ بيٺيون آهن، نهارين پيون. پيون پچن پر ۾، پنهنجي پر ۾ سڙن پيون، کوري جيئن کامن جيئن کورو سڙندو آهي. لاٽون ڪيون لوسن، اي شعلا ڪريو ٻرن پيون، لالڻ لاء لطيف چئي، لطيف سائين چيو ته اي محبوب جي لاء. اکين کي آئون، جاڪي جهلون پايان، لوڪ لتاڙي ننڊ ۾، وڃي ساجن سوٺائون، مون کي ماريائون، پاڻ پرچي آيون. اکين کي آئون، جاڪي جهلون پايان، آئون پنهنجن اکين کي جيئن جيئن آئون جهليان ٿو، روڪيان ٿو. لوڪ لتاڙي ننڊ ۾، لوڪ سڄو ننڊ ۾ ستو پيو آهي، هو انهن کي لتاڙيو، وڃي ساجن سوٺائون، وڃي محبوب کي ڏسي آيون. مون کي ماريائون، پاڻ پرچي آيون. مون کي ماري ڇڏيئون، پاڻ وڃي ان سان راضي ٿي آيون. اکين کي آئون جهانڪي جهلون پايان، رهه جنهن جي رتيون، سوجهي سوٺائون، پسن پراهون، اورانگهيو عالم سان. اکين کي آئون جهانڪي جهلون پايان، جيئن جيئن آئون اکين کي جهلون ٿو روڪيان پيو. رهه جنهن جي رتيون، جنهن جي رنگ ۽ لالائي سان رتي رچي ويون آهن، سوجهي سوٺائون، اهو وڃي ڳولي ان کي حاصل ڪيائون. پسن پراهون، محبوب کي پري پيون ڏسن، اورانگهيو عالم سان، هي عالم کي ستل ڇڏيو، ان کي انهن کي اورانگهيو، وڃي محبوب کي پري ڏسي آيون. اکيون الل صفا دوست ديکڻ آيون، اڀيندي ارداس ۾، ٻي نه ڪنديون ڪا. رچنديون ريء پاهه، پرچنديون پرين سين. اکيون الل صبح، منهنجون اکيون صبح جو سوير، دوست ديکڻ آيون، محبوب جو ديدار ڪرڻ آيون. اڀيندي ۽ ارداس ۾، ٻي نه ڪنديون ڪا. هي ٻيو ڪجهه ڪونه ڪنديون، صرف التجا ۽ بندگي ئي ڪنديون. رچنديون ريء پاهه، لال ٿينديون، ريء پاهه رنگ کان سواء، پرچنديون پرين سين، محبوبن سان وڃي پرچي اينديون. اکڙيون اکڙين تي، ڏمر ڏک ڪرين. جيلان سڪڻ سکيون، تي دعويٰ منجهه دڙين. کلن ۽ کڙين، رسن پرچن پاڻ ۾. اکڙيون اکڙين تي، ڏمر ڏک ڪن. هاڻ اکڙيون هڪڙيون عاشق جون اکيون آهن، ٻيون محبوب جون اکيون آهن. ڏمر ڏک ڪن، ڏمر ڪاوڙيون، ڏک حجتون اهي ڪن پيون هڪ ٻئي سان. جيلان سڪڻ سکيون، جيئن ته هو سڪڻ جو سکيون آهن، تي دعويٰ منجهه دڙين ته انهيء حجت ۾ دڙين دليل بازي ڪن ٿيون. کلن ۽ کڙين، خوش به ٿين پيون ۽ چڙن به پيون، رسن پرچن پاڻ ۾، پاڻ ۾ رسن به پيا پرچن به پيون. ڪوجها نظر ڪن، اکين ادب ڇڏيو، کرن ساڻ کلن، وهه پيو وڙهن سين. ڪوجها نظر ڪن، اي بڇڙا نظر ڪن، بد نظرون نگاهون پيا وجهن، اکين ادب ڇڏيو، انهن اکين مان حياء نڪري ويو آهي. کرن ساڻ کلن، وڙهه بدڪردارن سان کلن پيون، وهه پيو وڙهن سين، شوق ۾ انهن بدڪردارن سان کلن پيون، ٽهڪ پيا ڏين. مون کي اکڙين وڏا ٿورا لايا، کڻان جي کر سامهون ته پڻ پرين پسن. شاهه صاحب چيو، مون کي اکڙين وڏا ٿورا لايا، منهنجي اکين جدو مون تي وڏيون مهربانيون ڪيون، کڻان جي کر سامهون، آئون ڏسان رقيب کي پيو، ته پڻ پرين پسن، ته انهي ۾ مون کي محبوب پيو نظر اچي. اها هڪڙي توحيد جي هڪڙي منزل آهي، جنهن ۾ ان کي غير نظر ئي ڪونه ٿو اچي، رڳو خير ئي خير پيو نظر اچي. اکيون سي ئي ڌار، جن سين پسين پرينء کي، ٻئي ڏانهن ڪيم نهار، گهڻو ريسارا سپرين. شاهه صاحب مشورو ٿو ڏئي، اکيون سي ئي ڌار، جن سين پسين پرينء کي. اهي اکيون ڌار، جن سان پنهنجي محبوب کي ئي ڏسين. ٻئي ڏانهن ڪيم نهار، ٻئي ڪيڏانهن نه نهار، غير کي نه ڏس، گهڻو ريسارا سپرين. محبوب جيڪي آهن سي ريسارا آهن، غيرتمند آهن. هن ۾ اهو به خدا جي حوالي سان به اها ڳالهه ڪري سگهجي ٿي ته هو چئي ٿو توهان ٻئي ڏي نه نهاريو، مون ڏي ئي نهاريو. الله سائين قطعاً اها ڳالهه نٿو برداشت ڪري ته منهنجو بندو وري ٻئي جي اڳيان سوال ڪري. اکيو الٽي ڌار، وئون الٽو عام سين. لاهه وارو لوڪ وهي، تون اوچو وهه اوڀار، منجهان نوچ نهار، ويهه پٺيرو پرينء ڏي. اک الٽي ڌار، اک کي الٽو معنيٰ هي جيڪا شيء جهان توکي جيئن نظر اچي پيو ان کي الٽو ڪري ڏس. وئون الٽو عام سين، عام ماڻهن سان به الٽو ورتاء ڪر، پنهنجو رويو انهن سان ابتو رک. لاهه وارو لوڪ وهي، لوڪ ته لاهه واريء تي ئي وهي پيو، تون اوچو وهه اوڀار، تون وري ان کان ابتي پاسي اوڀر ڏي جيڪو آهي سو وڃ. منجهان نوچ نهار، منجهان نوچ نهار، ٽيڏي اک سان ڏس، ويهه پٺيرو پرينء کي، محبوب کي پٺ ڏئي يا پاسيرو ٿئي، تون ويهي سڄو نظارو ڏس. سدا سامهان پرين، پٺيرا سونهن، سئون ورائي سپرين، جي منهن مان ڏونهه ڪن، رڳون سڀ رچن، تن ۾ تازائي ٿئي. سدا سامهان پرين، پٺيرا سونهن، محبوب سدائين سامهون ئي آهن، پٺيرا به سونهن پيا، وڻن پيا. سئون ورائي سپرين، جي منهن مان ڏونهه ڪن، جي محبوب مون ڏانهن سڌو منهن ڦيرائي مون ڏي ڪن، رڳون سڀ رچن، منهنجون رڳون جيڪي آهن سي سڀ رچن، پر ٿي وڃن، تن ۾ تازائي ٿئي، تن. تن ۾ دل ۾ توانائي، طاقت اچي وڃي هوند. جهڙا منهن مهاڙ، تهڙا پٺيرا سپرين. نظر ڪري نهار، ته سڀ ڪنهن ڏانهن سامهون آ. جهڙا منهن مهاڙ، جهڙا منهن ۾ سامهون آهن، تهڙا پٺيرا پرين، پٺيرا به اهي ئي ساڳيا پرين، محبوب ئي آهن. نظر ڪري نهار، تون پنهنجي نظر کي چڱي نموني سان ڏس ته سڀ ڪنهن ڏانهن سامهون آ، ته اهو سڀ ڏانهن سامهون آهي. وائي، اي ميان سڄڻ، توري ڪيئن رهندا نيڻ منهنجا. اي منهنجا ميان، اي مالڪ، اي سردار، توکان سواء منهنجون اکيون ڪيئن رهنديون، جن جو آڌار تون، جن جو ڀرجهلو تون ئي آهين. جيئان ئي الهي اڀري، توڙي تيئان ئي پري. جيئن جتان لهي به ٿو، اڀري به ٿو، توڙي تيئن ئي پري، اڃا به انهيء کان جيڪڏهن پري به هجي، توء وڃبو تن ڏي اکڙيون پير ڪري، پوء به انهن ڏي هلبو، پنهنجي اکين کي پير ڪري، معنيٰ محبت سان هلبو. بخشين بوڇ بڇايون، ڪچايون ڪوڙين، مون ۾ ڪروڙين بڇڙايون، ڪچايون آهن، اهي منهنجون بخش ڪر. ڏاڍو نيئر نينهن جو، سگهان آئون نه چوري. هي عشق جو زنجير ڏاڍو آهي، مضبوط پيل آهي، آئون ته ان کي لاهي ته نه ٿو سگهان. والله اعلم.